واجہ، مئے انی رپورٹر ءِ گوما گپ و تران بو، آئی چی ما جست کتی کہ صورتحال چی اے؟ ما نہ روگ ءَ کیچ ءِ نیمگا، ما نہ روگ ءَ اے دگہ جو دمگانی نیمگا، ما بن شہر ءِ سرا، کوئٹہ ءِ سرا فوکس کتی اور آئی جست کتی کہ کوئٹہ ءِ توکا جستی سرکاری اسپتالانی چی صورتحال اے؟ آ گوشی کہ جو کے ایم سی اسپتال اے، اودے اینجیوگرافی مشین نی اور جو سول ہاسپٹل اے، جو کہ بلوچستان ءِ درستاں چی مستریں سرکاری اسپتال اے، اودے ایکس رے فلمز نیستا۔ گڑا یک نیمگا ہچکی مزنیں مزنیں کرپشن بیگ ءَ اور دومی نیمگا ایکس رے فلم اور یک باز امپورٹنٹ جیسے اینجیوگرافی ٹریٹمنٹ آئی واسطہ مشین نیستا۔ بی بی، من جیسے یک گپے کمے ایڈ کنے دیما برینی، آ تو فلم گوشے کارٹن وڑیں چیز، کارٹن وڑیں چیز۔ تربت وڑیں کہ سیم ٹیچنگ اسپتال یا تو اگر کسی مریضی برو اودا آئی ءَ کارٹن ہی نہ رسی۔ ایکس رے فلم ءِ کسے انچیں بگوشے یا دگہ کسے بنیادی کسے ضرورتی بگوشے، گوشگ ایش انت کہ ادا ارباں روپی کہ آئی لیپس گوشاں، دومی مان آئی کرپشن ایں۔ او ٹیچنگ اسپتال تربت وڑیں یا سول اسپتال کوئٹہ وڑیں یا سنڈیمن اسپتال بہ بی، آئی ءَ را بنیادی ضرورت کہ آ کارٹن یے بہ بی یا یک انجیکشن یے بہ بی یا سرنج یے بہ بی، آ اویلیبل نہ بوتا۔ چد مستریں کرپشن کسے چی بوتو کہ من کسے حوالہ ءَ پدا الیکشن کمیشن ءَ، نگران حکومت ءَ من ریکویسٹ کناں، مطالبہ ءَ کناں کہ شفافیت ءِ دعویٰ کناں، اگاں صاف و پلگاری ءِ کسے گپ ءَ جناں تو باید ہمیش انت کہ ایشانی سرا کسے باقاعدگی ءَ جست و پرسی بہ بی، ایشانی اصلاح کنگ بہ بی۔